Que por nunca, توجہ کرنا جی کہ سسی کون سسی دا لگ نقشہ میں دسیا ہے استاد مرد خدا سہیلیاں آخیا تس بلوچ لو لو کی تادشاہ وہ بلوچ اٹھا دے چراوا چکی لو گی جدو خان کو گیا پچھو ٹھنڈا سا بھر کے ہی ویٹھو رے دیا بنگیلے تے ماریاں بے اللہ قیمت کی سرداریاں بے اولاد ہے بھی کہ نہیں
ਜਿਵੇਂ ਅਰਵਾਹ ਦੇ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਪਾਪ ਦਿੰਦੀ ਹੈ। ਛੱਡ ਪਾ ਬਲਦਾਨਾ ਸ਼ਾਹ ਸੁਲਤਾਨਾ ਮੈਂ ਹੌਸਾਂ ਤੇ ਘਰ ਵਿੱਚ ਤੇਰੇ ਆਵੇ ਸੀ ਅਬਦ ਸ਼ਹਾਨਾ ਵੀ ਸ਼ਾਹ ਸੁਲਤਾਨਾ ਆਪਣੀਆਂ ਸਦਰਾਂ ਸ਼ਗਨਾਂ ਦਾ ਸਾਡਾ ਬੇਲੀ ਹਾਲ ਅੱਜ ਸੁਣ
جناب رام نواز موہن جی صاحب کا تک کلامی باپ سرداریاں میں ہو میرے دیا